بھائی، اے جاگہ استیں کہ نوکیں 2000 ءِ شوقیں شوقیں آئٹم شما رسی۔ بچار ماشاءاللہ، کجام چیز آخری کمپنی۔ اور اے چی 2000 ہے؟ ہاں؟ اے بھی 2000، آ بھی 2000۔ صائفہ۔ زبردست، بریں، بریں۔ اور یک پورے مارکیٹ ہے۔ اور اے تینوں کا پیک تقریباً اندازہ۔ پیک اپ ہے۔ اس کے اندر کیا کیا ہے؟ مطلب، رائٹر وائٹر نہیں ہے، انجن نہیں ہے، گیئر نہیں ہے، باڈی ہے اس میں۔ ہاں بھائی۔ ہاں، وہ سب کچھ ہے۔ رجسٹر ہے۔ بھائی، پورا علاقہ بھائی۔ چی؟ ہرچ وڑیں گاڑی سامان چون رسک، ہرچ وڑیں۔ بھائی، گاڑیانی سامان۔ برو، برو، بس۔ اور دیگہ پھر 2000آنی جند، ہاں، ادا ایراں۔ ہمیشہ دلاؤ۔ اتکگیں انچیں مارکیٹے ءَ، ادا بغیر گاڑی سامان چہ دگہ ہچی نی۔ انچیں بلاہیں مارکیٹے زبردستیں۔ حکمت اللہ۔ اور پراڈو بھائی آگے کا ٹائر کا سنگل ہونڈا۔ سامان چیز بالکل درستیں سیٹ اپ کرا رہا۔ کلوزر کا ہے، پراڈو کا نہیں ہے بھائی۔ جی سامان دست شمارا ہرچ وڑیں۔ عاقب صاحب بھی بنائیں۔ تو توکا بھی برو، بازاری بازار زبردست ہیں، انچو ماحول ہیں بے انتہا۔ اور ادریں گاڑیانی سامان، گاڑی ماڑیانی لائٹ مائٹ بگر بدار ہرچی لوٹے سامان بھائی، بیرنگ سامان۔ ہاں بھائی۔ کجائیں ڈبل روڈ آیا۔ شمارا نیکی بدام شوی 2000 سسٹم اور زبردستیں شوقیں شوقیں گاڑی، 2000یں گاڑی۔ اے آسن مک پیشہ رہے۔ زبردست بازار اے پورا، مثال گاڑی شمارا دست کپی، شوروم دست کپاں۔ ہر چوڑیں گاڑی، دروازگ مروازگ سسٹم۔ اور سائیکل بہ نا، سائیکل ہمیشانی کہ مردم کایندا سامان با کناں۔ اے بھائی، شوقیں شوقیں سامان شمارا دست کپی۔ ہر چوڑیں سامان شما لوٹے، گاڑی انجن منجن سسٹم۔ سپر مارکیٹ شمارا پراڈو درستیں سامان دست کپاں۔ درستیں چیز دست کپاں۔ وہی بازار، وہی بازار۔ ادرے سامان۔ زبردست سامان شمارا دست کپی۔ ہر وڑیں سامان۔ آئیں بلائیں شافٹ پر۔ شافٹ بھی پر چا سامان بھی۔ ہاں۔ یہ کوئٹہ بلائیں بازار ہے، بلائیں شافٹ۔ ہم برو تک برو۔ پراڈو سامان۔ پراڈو سامان پٹگائیں۔ سامان۔ برزا بھی ہمیں سامان ہمشانی؟ برزا۔ سے منزل ہیں؟ سے منزل ہے بھائی سامان۔ شوقیں، شوقیں۔ سامان شمارا دست کپی بھائی۔ چے لوٹے؟ پراڈو ایشاں؟ پراڈو ایشیں؟ رضوان ورلڈ سپر پارٹس۔ پراڈو سامان پٹگائیں۔ چے لوٹے شما دروش مارکیٹ نہ۔ ایرا بھی مارکیٹ، سرا بھی مارکیٹ۔ زبردست۔ ہمیشی چیچو شی؟ خان خانہ مفت زر نیارتے بابا۔ مفت جمع نہ کتگاں۔ ہمیں وڑا جمع کتگاں۔ ای چیاں؟ ہاں؟ ATL پمپ۔ ہاں بھائی، زبردست، زبردست۔ باقی ٹھیک۔ اے چی ہے، چو ٹونکتا گرم مبی؟ چی واسطہ؟ ہاں؟ اے چی اے وڑ کتا؟ گرم بی؟ اچھا، اچھا، اچھا۔ لینڈ کروزر ہے۔ آخری سسٹم تو زبردست۔ چی لوٹے؟ چی لوٹے گاڑی؟ کجام سامان لوٹے؟ دست کپی۔ ہر سامان، ہر سامان لوٹے دست کپی۔ بیگ بٹی۔ ما و دم بوش میں پیش دارگا۔ وت بیائے بچارتے ہو۔ او گار کتگاں بلے سنگت منی واسطہ اوشتاتا۔ منتوار اجا، منتوار۔ ہاں۔ اے زانتا کہ گار بی۔ در کپتاں بھائی۔ ایشیں بلے چاروکاں ما ایشیں نا آیا لین شتاں، بلے ادا لین نہ رواں وڑا۔ ہاں، بجلی گیا بھائی۔ بلے پدا کایاں ادا جلدی ٹرپ کناں یا کچھ چیزے کناں۔ سین شی منی ہمبرا گارا۔ من تہاری کجا پٹاں نشاں۔ منی موبائل چارج ہلتگاں، دلاور موبائل من گون۔ چو من در گیجاں، ہاں۔ پلیں۔ میں ما شمارا گوشتا، ہرچ کار شمارا کوئٹہ بی، ای مرد در گیجے۔ اور سک مدد کمک کن بھائی، ہرچ وڑے مسئلہ، ہرچ وڑے مسئلہ نا، گاڑی ماڑیانی مسئلہ، مسئلہ درستاں۔ ایشی بھائی، کہ درستیں کوئٹہ نیم ایشی سنگت ہیں بھائی، ہرچ وڑیں سنگت شی ہستیں۔ تو لاگر ہے، میں پیک مزہ ہاں، ہمیں واسطہ۔ ہمیں وجہ کہ چیز سک مہنگا ہیں، چیز مہنگا بھی۔ اچھا، ادا یعنی مردم دپ پچ کناں بس۔ اے چی اے چیزے؟ یعنی یک کاگدے پراڈوے، یعنی شیلڈے۔ اے شیلڈے، پراڈو شیلڈے کہ چو دانگے 2000 ہمارا گوشگا۔ شیلڈے۔ ایشی بھائی کجا؟ ایشاں شیلڈ میلڈانی چا؟ پراڈو، پجیرا، پجیرو، پجیرو۔ نو ہمیں طریقہ بھائی۔ زبردست۔ ہاں؟ سرد نہیں؟ اے ناڑے مارا گرما کشت۔ میں پیک با۔ بھائی۔ اے وشیں چی ہے، کیا ہے؟ پاپڑ۔ زمانگی چیزاں۔ پاپڑ، پاپڑ۔ اے بھائی۔ سارا چی من درتکاں، اے دیما بھائی شی ریلوے ٹریک یا۔ ریلوے ٹریک اور آ نواب اکبر خان بگٹی نیلا چی تو نہیں۔ اور اے پدا بازار دوری۔ بلے، بلے واجہ۔